Bonjour mes amis, vous allez bien aujourd'hui? Moi, je vais très bien. Je suis Carole, je suis votre prof de français. Le temps est beau, je suis contente. On va commencer notre épisode. نبدأ بحلقتنا لليوم. أنا كتير منيحة واشتقت لكم. حلقتنا لليوم كمان بتتضمن صوت. نحن خلصنا من مرحلة الأحرف, les lettres. هلأ صرنا عم نتعلم أصوات, des sons أو des phonèmes. الفونيم يلي رح نتعلمه اليوم انتو رح تحذروا. انا شو محضره اليوم قدامي؟ تعرفوا شو بقولوا لها؟ une éponge. éponge الليفه يلي بنجلي فيها. حضرت صحن كمان لانه بتشوفوا امكن مرات عم بتنظف الصحون. صحن en français بنقول له une assiette. assiette هي كلمه ممكن نتعلمها بس منا هي اوبجيكتيف حلقتنا. بس éponge éponge, كلمة كتير مهمة. éponge, on, on. هيدا هو الصوت أو le son, le phonème يلي رح نتعلمه بحلقتنا لليوم. avec l'éponge, je nettoie l'assiette. je nettoie يعني أنظف. l'assiette يعني الصحن, الطبق. éponge هي الإسفنجة. تستعمل لعدة وسائل, فيني ننظف فيها الأزاز, فيني ننظف فيها الأساس بالبيت. إيبونج. المهم إنه نركز منيح على صوت أو, وكتير كتير نتمرن بالبيت وما نستحي أبدا نسكر تمنا أو تنقدر نلفظ أو صح. أو أو إن أو إن. أكيد رح نتعلم عدد كبير من الكلمات بهيدي الحلقة, نسمع فيها أو ومنكتب فيها أو. أكيد انتو جاهزين؟ قبل كل شيء رح نسمع سوا الالفابي فرنسي. Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Le sais-tu? Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Les lettres? Oui. Les connais-tu? A, avion. B, bateau. C, cochon. D comme D. E, éléphant. F comme fleur. G, girafe. H, hibou. I comme il. J comme jus. K, kangourou. L comme lune. M, mouton. N comme nid. O, orange. P comme pomme. Q comme 4. R, radis. S, serpent. T, tortue. U, univers. V, vélo. W, wagon. X, Xavier. Y comme yaourt. Z comme zèbre. Je suis de retour mes amis. Me voilà devant le tableau. نحن اليوم برجع بذكركم حلقتنا عن son. Le son, الصوت, on. شوفوا كيف نكتب on. O N O. بدي أقول لكم أصدقائي إنه بالحلقات اللي جاية رح نشوف إنه ممكن كمان نسمع O بغير طريقة. بس اليوم رح نشوف الكلمات يلي بنسمع فيها O ونكتب فيها O O N O. سكروا تمكن منيح وميزوا منيح بين ال O وال O. مرنوا عليهم بالبيت قولوا O N O O N on. أول كلمة تعلمناها سوا هي une éponge. éponge أو الليفة. رح نكتب سوا une éponge. éponge يعني سفنجة كمان. كل شيء بننظف فيه أو الجلي أو بننظف فيه الإزاز. أوكي جاهزين تنكتب éponge؟ يلا شوفوا سوا. une et. كلكم تذكرتوا الأكسنت أيغو؟ جانتان et. تذكركم accent grave يعني بهالطريقة بسمع اي. ركزوا منيح تحطوه من اليمين للشمال. اون اي بون جو. صرتوا كتير شاطرين وصرتوا تحبوا اللغة الفرنسية لأنه عم تعرفوا الأحرف كلهم. اي ب اون جي او. اي بي اون جي او. ايبونج. Une éponge, c'est un nom féminin. Mon éponge, ton éponge,
son éponge. Yanné, mon éponge à moi, Zakenit la elle. Ton éponge à toi, Zakenit la elak, ou la elik. Son éponge à lui, ou à elle, Zala elo, ou la ela. Evan, éponge rexomnir à la on. Rahalem kun kamen kilmetenye, ou chefina ento. Hiye, une montre. Assa, une montre. Une montre. Montre. Ma montre. Sa'ati. Min min combien de sa'ati chou launa? Blanc. Très bien. Aoulkoun. Beoulo. Une montre blanc. Ou une montre blanche. Blanche. Bravo. Yel été ba'al hal almandye. La mat'allamna l'an. شفنا انه او ماسكولين بالمذكر بنقول بلان او فيمينين بنقول بلانش اذا une montre blanche بيضاء مكتوب بلانش une montre blanche يعني ساعه بيضاء اذا عم بحكي عن ساعتي انا بقول ما montre ساعتك او ساعتك ta montre ساعته او ساعتها Sa montre. Très bien. Et ça n'est pas le rôle de l'élimination. Éponge et montre. On. Ça croit que nous sommes bien. C'est le محور de notre épisode d'aujourd'hui. Dans notre épisode d'aujourd'hui, nous allons apprendre un nombre important de mots. Avant, je vais m'arrêter avec vous. Une petite pensée que vous aimez. Et après, je vais vous trouver sur un tableau petit. Parce que je vais vous raconter une histoire. Vous voulez l'entendre? يلا شوفوا هالفقرة رجعت لكم أصدقائي وبهذه الفقرة فقرة بتحبوها كتير on va écouter ensemble une histoire يعني رح خبركم je vais vous raconter une histoire رح خبركم قصة قصتنا اليوم بتحكي عن ولدين عن بنت اسمها سابين وصبي اسمه سامي تعرفوا حدا اسمه سامي أو سابين؟ خبروني اياها بس شوفون رح اقراها بالاول وارجع فسرها منيح ومن خلالها رح تتعلموا كلمات يلي منكن عنده وقت في يكتب هالكلمات ويرسم حدا شي تا ما ينسى شو معناتها جاهزين سابين اي لا ميور امي دو سامي هيدي اول جمله ان فرانسي الجمله بيقولوا لها اون فراز مثل بالعربي بتنتهي دائما بنقطه يعني ان بوين رح فسر لكم اول فراز لا بروميير فراز سابين اي لا ميور امي دو سامي يعني سابين هي افضل صديقه الصديقه المفضله ميور يعني المفضل لا ميور امي دو سامي هن اصدقاء اصدقاء كثير بحبوا بعض ils vont ensemble jouer dans le بيروحوا سوا يذهبان بيروحوا سوا يلعبوا جوي يعني ألعب يلعبوا وين؟ dans le parc le parc يعني مثل حديقة صغيرة مسكرة بتكون فيها أشجار فيها دي بان تعلمنا شو يعني بان وفيها كمان ممكن يكون فيه توبوغان أو ألعاب للولاد وزحليطات دونك بيروحوا سوا ils vont ensemble ensemble يعني سوا بيلعبوا جوي يعني بيلعبوا dans le parc et كلمة تشوفوا et يعني و s'amuse comme des fous s'amuse يعني كتير بيتسلوا بيتسلوا comme des fous هيدي عبارة بيقولوها en français هي عبارة بيقولوا je m'amuse comme un fou يعني مثل المجنون تعرفوا كيف يعني يعني بيضحكوا كتير وبينطوا كتير وبيفرحوا كتير عبارة فيكم تحفظوها s'amuser comme des fous يعني مننبسط كتير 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 أكيد بالآخر علامة التعجب منقلها en français le point d'exclamation صعب شوي مش ضروري تحفظوا اسمه le point d'exclamation دايما بيعبر انه نحنا يا كتير فرحانين يا كتير زعلانين يا كتير متعجبين بيعبر عن مشاعر أكيد شو هي المشاعر اللي عم نعبر عنها هون الفرح أكيد la joie il s'amuse comme des fous رح نتابع quand Sami est triste quand عندما Quand Sami, عندما يكون Sami triste,
يعني حزينا بس يكون حزين quand il est triste he is sad quand Sami est triste بس يكون حزين شو بدها تعمل سابين سابين le console يعني بتصالحه وبتراضيه consoler تبهو كتير منيح console هو فعل je console mon ami يعني انا براضي ركزوا عليه لانه بنسمع فيه on وحلقتنا اليوم عن on سابين le console تجي بتراضي اكيد كيف بدها تراضي طيب بطل زعلان elle lui raconte des blagues raconte شو يعني raconte يعني بخبر بتخبر كانت دايما بتخبره دي بلاغ بلاغ يعني نكت يعني طرائف يعني خبريه بتضحك اكيد كرمال يضحك ايه وشو كمان بتعمل تتراضي elle lui offre des bonbons وبتعطي elle lui offre يعني بتعطي بونبون يعني اكيد بونبون سكاكر دي بونبون انا اذا بكون زعلانه بيعطوني بونبون دغري برضا بدي ارجع عيد القصه كلها جاهزين سابين اي لا ميور امي دو سامي هي صديقته المفضله ils vont ensemble هنيتهم جوي يلعبوا dans le parc بالحديقه اي شو بيعملوا كمان s'amuse comme des fous بيفرحوا كتير مع بعضهم بينبسطوا كتير بقول je m'amuse يعني كتير عم بنبسط quand Sami est triste عندما يكون سامي لما بيكون تريست مش دائما تريست هو بس اذا شي نهار كان زعلان كان حزين سابين le console يعني بتراضي console انتبهوا سكروا تمكن سابين le console elle يعني هي يعني سابين elle lui raconte بتخبره des blagues طرائف خبريات بتضحك et lui offre يعني بتقدم له des bonbons وبتعطي بونبون ليرضى هيدي كانت قصتنا اكيد حترجعوا بتشوفوها وهلا بس شوفوها حتتذكروا معاني كتير كلمات وحتحبوها اكتر بوعدكم جاهزين هاتوا لنشوفها سوا Sabine est la meilleure amie de Sami. Ils vont ensemble jouer dans le parc et s'amusent comme des fous. Quand Sami est triste, Sabine le console. Elle lui raconte des blagues et lui offre des bonbons. جانا أصدقائي وهلأ رح تشوفوا عدد من الكلمات تتضمن لسون أون ركزوا منيح أون حضروا الورقة والقلم جاهزين أول كلمة أن بونبون أهين كلمة بونبون أحيان كلمة وأطيب كلمة أطيب شيء البونبون شوفوا نكتب B-O-N B-O-N بونبون بدي لكم شغلة أصدقائي إنه بون en français يعني لذيذ قول سو جاتو إلي تخي بون يعني هو لذيذ أنا بقول من هيك سموا البونبون بهالطريقة لأنه كتير لذيذ بونبون أن بونبون سكروا تمكن منيح وما تلفظوا ابدا الان باخر الكلمه بونبون ابدا ما تلفظوا الان جاهزين للكلمه الثانيه لو دوزيام مو اي اون ميزون ميزون يعني منزل ما ميزون تا ميزون سا ميزون منزلي منزلك منزله اون ميزون ميزون يعني منزل واكيد كلكم تعرفوا ترسموا المنزل البيت أهين شي نعرف نرسمه maison كلمة بتنتهي avec le son on maison كتبتوها رح تابع le troisième mot هو كلمة شايفينها سوا
يلي متابعيني منيح وكاتبين الكلمات بيعرفوا انه اللي شايفينه بنقول له ان صابون. صابون يعني صابونه. ان صابون. اس ا في او ان. او ان. قولوا او ان مع بعضهم لانه هن ملزقين ببعضهم. سون دي زامي. هن اصدقاء لانه مع بعضهم بيعطوني صوت او. ان صابون. منتابع. الكلمة التالية هي ان فيولون. الكمان هيدا آلة موسيقية صوتها كتير حلو بس بدي قلكن انه كتير صعبة. يعني يلي بيتعلموا يعزفوا على الكمان اول سنتين بيعملوا اصوات كتير بشعة بعدين ببلشوا يتعلموا منيح. آلة كتير كتير صعبة بس كتير حلوة. بيقولوا لها ان فرانسي فيولون. ان فيولون. انتبهوا منيح شوي صعبة لأنه مش فيولون. انتبهوا فيولون. الفزوعه ما حيكون وقسموها بالنص. قسموها فيولون. ان فيولون. في اي او ال او ان. او ان بسمع اون. ان فيولون. كمان الكلمه التاليه هي الاسفنجة. اكيد يلي كنت عم نضيف فيها الصحن لاسيت باول الحلقه من الا اون ايبونج. اون ايبونج. اكيد نعمل الليزون صغيره ما بنقول اون ايبونج. اون ايبونج. اون ايبونج. ليبونج كلمه بتبدا افيك لو او اكسنت ايغو. يعني بدي لكم انه الاو مع الاكسنت سوا يعطوني هذا الصوت. بسمع ساعتها اي اي P O N G E. éponge. يلي ما كتبها يكتبها هلا. الكلمة اللي ما قبل الأخيرة هي جديدة عليكم. ان داندون. ديك الرومي. هيدا نوع من الحيوانات مميز شوي ما بعرف إذا حدا منكم شايفه. بس هيدا الحيوان ان فرانسي بنقول له ان داندون. داندون. كلمة بتبدأ بحرف الد من بعدها بنحط اي ان مع بعضهم بسمعون ان. بعدين بحط د تانية بحط او ان مع بعضهم بسمعون او. ان داندون. سموها بالنص قولوا داندون. ان داندون. اكتبوها منيح. اما الكلمة الأخيرة نحن شايفين بطة بس هي بطة كبيرة. مين بيتذكر البط شو منقول له؟ انا علمتكم اياها بالحلقه اللي تعلمنا فيها لليتر سي. ان كانار. تري بيان. كانار هو البط. ابنه للكانار صغير الكانار الصغير تبعوله منقول له ان كانتون. اكيد بيشبه كانار لانه هو الصغير تبعوله. ان كانتون. كانار كانتون. كانتون. شوفوا كيف تنكتب C A N E T O N. ان كانتون. صغير البط. اذا رح ارجع عيد الكلمات كلهم. جاهزين؟ رح اقراهم بس. ان بونبون. اون ميزون. منزل. ان صابون. صابونه. ان فيولون. كمان. Une éponge. Sfenge. Un dindon. Dik rumi. Ou akhir. Harf akhir kelme ou akhir hayawan menchoufo sawa. Houwe saghir albat men illo un caneton. Un caneton. Hala rah etwaqaf ma'kon bi fakra saghire w rah nerja akhir shi nkoun sawa al tableau avec un petit exercice. Ntrouni. Une maison. Un dindon. Un caneton. Un savon. Une éponge. Un violon.
جانا أصدقائي، بهذا الإكسرسيس حضرت لكم من ميل كلمات ومن تاني ميل دو سون، يعني صوتين. تعرفون منيح، ركزوا منيح. أن أو أنا حطيتهم قصد لك ما يزول منيح. أن نفتح تمنا، أو منسكر تمنا. أن أو وهالجهة حطيت كلمات. كيس كون فافير؟ أون غولي. غولي يعني أوصل. أول كلمة هي مامان أو مامون. أكيد مامان. مامان يعني أمي. مامان. وأنا أكيد بحب أرجع أكتب الكلمة كاملة. مامان. مامان يعني أمي. مامان. افتحوا تمكن. تاني كلمة. أنا غلطت. إينا. إينا. بونك أو إينا. بانك. إينا بانك. برافو. بانك. إينا بانك. بفتح تمي. إذن. Je relis jusqu'à AN. AN. Et j'écris AN. Une banque. La banque. Je continue. Une maison ou une maison? Maison. Yani manzil. Maison ON. J'écris ON. Je continue. Un violon ou un violon? Un violon. Très bien. Je relis. O-N. Et j'écris O-N. Je continue. Une éponge ou une éponge? Une éponge. Akid. Je relis jusqu'au son O-N. Et j'écris O-N. Très bien. Le dernier mot, c'est un bon ou un ban? Un ban. Akid. Al-maqad. Ban. A-N. J'écris A-N. Très bien. Je vais relire. لما ترجعوا تقرون كتير بتلفظون أحلى. Maman. Une banque. Une maison. Un violon. Une éponge. Un banc. كتبتون؟ Très bien. وفيكن كمان مثل ما علمتكن بالمرة الماضية تقسموا الصفحة بالنص. هالمرة لتحطوا الكلمات اللي بنسمع فيهم أن من جهة والكلمات اللي بنسمع فيهم أن من جهة تانية. أما أخيرا رح أعلمكم اليوم أن نوفو شيفر، أن نوفو نومبر. نحن صرنا بالنومبر يعني بالأرقام. نحن وصلنا آخر مرة لهيدا الرقم. مين بيتذكر هيدا الرقم شو بيقولوا له؟ 12. برافو. 12. تعلمنا نعد دو زيرو جوسكا 12. رح نعد سوا أغلما، يعني بدون ما نكتب. 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 et 12. اليوم رح نتعلم 13. شوفوا كيف نكتب 13. صعبين شوي الأرقام. من هيك أنا بكل حلقة جرب أعلمكم رقم واحد. 13. ركزوا كيف نكتبه. اكتبوه على مهلكم. من بعد الدوز 13. قولوا 13. 13. 13 يعني 13. 12 13. إذا أصدقائي رح نرجع نعدهم مع بعضنا بسرعة. 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. كتبت 13؟ برافو. ما تنسوا اصدقائي راو عيدوا كل شيء تعلمناه بهالحلقه من ميل الكلمات اللي تعال نسمع فيها ان واللي تعلمناها كمان اللي بنسمع فيها اون. وعلموا اخواتكم يسكروا تمهم بس يقولوا اون. اوفوار. Pour se déplacer, on peut aller à pied. On peut aussi prendre une bicyclette. La moto est plus rapide, la voiture plus confortable. Le bateau va sur l'eau. Le TGV roule vite, vite, vite. L'avion plane haut dans le ciel.
comme un oiseau, si haut, si haut.